نہ دوستانی شگان غم، نہ دوستانی شگان غم، نہ دشمنانی بد ستم۔ چوشیں قاضی کہ مبارک انت، پدا مشکلیں ودی بہ بیت۔ بالکل قاضی ءَ راست گوشتا۔ چوشیں قاضی کہ مبارک انت، پدا مشکلیں کہ بلوچستان ءَ بلوچ سرزمین ءَ ودی بہ بیت۔ مردم ناامید نہ انت، بلے قاضی وتی عہد ءِ ہما مردم انت، ہما مردم بتگ، قاضی ءَ وتی عہد ءَ وتی قد وت پجا آورتگ۔ قاضی ءَ اے شعر ہمے واسطہ گوشتگ، پرچا کہ قاضی ءَ وتی شاعری ءِ سرا ناز بتگ، گمنڈ بتگ۔ قاضی ءَ وت ءَ وت زانتگ کہ من چی آں، بلوچ ءَ، بلوچ راج ءَ۔ ہمے واسطہ کستیں قاضی ءَ ہر وقت ءَ چوشیں شعر بستگ و ہمے پیمیں شعر ما بلوچی شاعری ءَ بچاراں یا اردو شاعری ءَ، ما باز چوشیں شاعر کم گنداں کہ آ وتی شاعری ءِ سرا وت زند ءَ وت ناز بکن۔ البتہ ملا فاضل ءِ بھی یک دو شعر انچی ہستاں۔ ملا فاضل یک جاگہے گوشی کہ فاضل تئی سخن گفتار یکے، تئی سخن گفتار یکے و تئی گفتار کس نہ کنت شکے۔ یعنی فاضل ءَ ہرچی کہ گوشتا، مخلوق ءَ ہما ڈول سمجھتا۔ تو ما ہمے سرپد باں کہ قاضی ءِ ڈولیں شاعر، قاضی ءَ بلوچستان ءِ ہر جاگہ، ہر دم، ہر کوہ، کور، آپ، آس، داز، پیش، چمبک، ہر جاگہ کہ بلوچستان ءِ سنگ، ہاک، قاضی ءِ توکا، وتی شاعری توکا درست کسے آورتہ پد کتگ انت۔ تو قاضی ءِ پیمیں شاعر و پدا قاضی ءِ دگہ شری ہر گوشگ من لوٹاں جو دنیا سرپدی۔ قاضی ہما مردم بتا کہ ہر بلوچی بتگ، آئی خیال ءَ قاضی ءِ سنگت بتگ۔ حالانکہ قاضی درستانی سنگت بتگ، یکیں ڈولا۔ بلے ہر کس ءَ ہمے خیال کتگ کہ قاضی منی سنگت انت۔ بہرحال قاضی عظیمیں یکے شاعرے ءَ، ملنگیں مردمے ءَ۔ قاضی ءِ گوما دیوان باز بتگ، پسنی ءَ بتگ، کراچی ءَ بتگ۔ باز انسان دوستیں ملنگیں مردمے ءَ۔ قاضی گوں ہر پڑے تعلقداریں مردماں گوں ہور ات۔ ہچ ذات نیست، ذریات نیست، مرگا کد و باندات نیست، ہر روچ لاشے سمبہیت، زاناں بلوچ ءَ برات نیست، قاضی چہ دنیا ءَ شتگ، نی جاتوئی سلوات نیست۔ منت وار۔